سلام البنات، ان شاء الله تكونوا ملاح، ان شاء الله تكونوا بخير. عبالي عندكم بزاف ما سمعتوش هاد la phrase، الله غالب طولت الغيبة وراني وليت. واليوم جيتكم ب une petite vidéo، نقدروا نقولوا vlog ولا هكا. حبيت نبين لكم شوية من اجواءنا تاع عيد الاضحى لهذا العام. ان شاء الله يكون فال خير علينا وعيدكم مبارك، عقبال 100 سنة وعقبال العام الجاي ان شاء الله. سلامة ما تسعاو في حياة والديكم وكامل الناس اللي عزاز عليكم، واللي توفاو الله يرحمهم ويوسع عليهم ان شاء الله يا ربي. هنا بديت لكم بيوم عرفة، واش درت، وين رحتو كامل. بديت لكم هنا بالمسجد، درنا تكبيرة العيد والتلبية. عموما نخليكم شوية تسمعوا، كان اللي يحبوا يسمعوا تكبيرة العيد. Et aussi حبيت، كاين بالك اللي كانوا يروحوا للمسجد ولا عندهم بزاف يجيهم هذاك الحنين للمسجد، عندهم بزاف ما راحوش، علاش لا لا نعاودو نفكروهم. وهذه هي، ونخليكم مع la vidéo. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. هنايا في صبيحة العيد كنا رايحين نصليو صلاة العيد وكنت شوية en retard، mais bon معليش، الحمد لله هاني وصلت. ونخليكم تسمعوا شوية تكبيرات العيد، و كانوا هنا الأئمة كامل يقراو. Et voilà، ونخليكم على le reste تاع la vidéo. وهذا ليس رياء وحتى حاجة، c'est juste حبيت نوريكم شوية من نهار كيفاش يجوز في العيد، خاصة هذا العيد وحده. هنايا وصلت المسجد وهنايا اني مولية لدارنا، تلاقيت مع بابا وليت معاه للدار. وحنايا عيدنا déjà، عيدنا عند خالي، ذبحنا عنده يعني. وهذه ما كناش رايحين نذبحوا، هذه اللي راني نوكل فيها، وهذاك تاعنا، هذا تاعنا. هنايا كنت غاضني شوية، كنت نمسح عليه على راسو هنايا. وهنا كان بابا هو وخالي ووليد خالي كانوا يقوموا بالواجب، راهم ينفخوا فيه. هذا مكان، وانا كنت شاده رجل واحد برك، هذه خدمتي انا في الذبيحة باش نعاونهم شوية. وهذا ما كان، وهاي لكم la vidéo، نخليكم معاها تشوفوا كيفاش شوية اجواء. ما حبيتش نوري كلش، ما كانش كيفاش، وزيد في اليوتيوب c'est interdit باش نورو هذا الحفايس. وريت لكم maximum. هنايا كانوا كامل بلا حفا parce que ما حبوش يوسخوا، حاشاكم، les chaussures تاعهم بالدم وكامل. وشوية ثم شوية خسروها هذيك الجزره، mais bon معليش، الحمد لله جازت. هنايا كنا نديرو في الزلوف انا وماما، والدواره ما درتهاش انا، دارتها اختي، يسمى بقيت انا غير مع الزلوف هنايا. وما قدرتش هنا نخدم مليح parce que déjà ني شاده التليفون بيد واحدة وما هذه هي. ونخليكم تشوفوا، و bien sûr الحالة ولات كامل كحلة في كحلة، كامل حموم. هذا هو العيد والحمد لله. هذه يدي كيفاش ولات نبقى، الله يبارك. هنايا وريت لكم شوية من الدواره وكامل كي كانت اختي وكامل يغسلوا فيهم، ينقوا فيهم، يرجعوهم يشعلوا، الله يبارك. وهنايا ولينا لدارنا، الحمد لله يا ربي، كملنا ذبحنا et tout. هنايا كنا رايحين نفطروا déjà، كنت نقطع في الكبده والقلب، درناهم parce que حنايا في الفطور ما نديروش حاجة ثقيلة ولا، غير هادو نقليوهم شوية شوية ونفطروا، نكونوا déjà شبعانين وتعبانين. ومن بعد كي فطرنا والحمد لله، اختي هنايا كانت دير في الدواره وانا لا لا، استغفر الله، انا déjà كنت هنايا كنت نوجد في الفطور، وهما خليتهم هي وماما يديروا في الدواره وهذوك حفايس. راني déjà هنايا كنت نقلي، درت القلب والكبده يتقلاو. Et voilà، هذا هو فطورنا نهار البارح، ماشي اليوم، parce que البارح العيد وانا راني ندير في المونتاج تاع la vidéo اليوم في يوم التشريق. هذه هي، وزدنا معاهم الشوربه، راكو تعرفوا الكازوز وهذوك الحفايس. الحمد لله. هنايا كنا نديرو في العصبان. هنايا هذه هي la farce اللي نديروها للعصبان. انا درت la farce واختي دار العصبان، خيطاتو ودرنا لداخل فيه، انا عمرتهم وهي خيطتهم. Voilà، هذه هي la farce. Les épices باينه، درت عيني هي ميزاني، ما درتش زعما بالعبار ولا هكا. درت شوية كركم، شوية هم باينين، سكنجبير وكامل كيما راكم تشوفوا، وزدت مغرفه ملح صغيره، وهذه هي. Bien sûr الحشاوش وهذوك. واش درت هنايا؟ هنايا درت الريه والدواره والحمص والروز باش تجي بنينه العصبان. وهنايا احنا ما نديروش بزاف بزاف العصبان، وهنايا درنا parce que déjà احنا ماناش رايحين دوكا ناكلوه العصبان، ايا خبيناه بالك اليامات الجايين ان شاء الله كي تكمل كامل الريحة من الدار تاع اللحم، تاع العصبان plutôt، تاع هادو تاع العيد، باش نديروه ان شاء الله. هي خبيتو هكا وزدت خبيت هذيك la farce. وهنايا انا لحقنا للعيد، وهنايا عيدت enfin ولبست وكامل، دوشت بصحتي الحمد لله، وجاز كل شيء bien الحمد لله يا ربي. وهذه هي الجبة تاعي تاع العيد، وماكياج ما نديرش انايا، درت حاجة خفيفه، درت rouge à lèvres وزدت l'eyeliner، وهذه هي. وصحة عيدكم.